منیر حسین محمدی آف لاہور دعائی فرمیسن اختتام میں مجلس کرسن مشاء الله لا حول ولا قوة إلا بالله العلي العظيم بسم الله الرحمن الرحيم يا كاشف الكرب أنا وجه الحسين شفاو كربي واو كرب المؤمنين بحق يا اخيك الحسين يا بسم الله مينو کرو يا باب الحوائج يا حجاب ام المسائل بسم الله مينو کرو يا أدركني في سبيل الله اللهم صل على محمد وآل محمد دوك يا در هادن وات تالوين دن بھر جائی لا تا دادے ایڈے دکھے وین نا کیتے کر تیڈا پیکا گھر آباد بسم اللہ میں نو کراں بسم اللہ میں نو کراں بسم اللہ میں نو کراں او دکھیا دکھیا دیر ہاں دیر وات ٹالو دوكيا در هندن وات تلوين دن او بھر جائی لا تا دادے ایڈے دکھے ویننا ہے وہ کیتے کر تیڈا پیکا گھر او ایڈے دکھے وین نا کیتے کر تیڈا پیکا گھر آبا بی بی آدھئے میڈا دیکھتا سہی میڈا کیا بچ گئے وا تے میں تھائی آئیں برباد ہو تھائی نسل ختم عبداللہ دیم میں ہو بسم اللہ بی بی آدھئے میڈا دیکھتا سہی میڈا کیا بچ گئے وا تے میں تھائی آئیں برباد تھائی نسل ختم
عبد اللہ دیوا میں حسن شام ابا اچھا اچھا بسم اللہ اچھا میں نو کراں بسم اللہ میں نو کراں میری آلی حسین رو رو کے آدھی ہے ڈوک آن دے رہن دے نٹال وین دے او بھر جائی لا تا دا دے ایڈے ڈکھے وین نا ہے وہ کیتے گھر تیڈا پے کا گھر آباد بی بی آدھی ہے میڈا ڈیک تا دائی میڈا کیا بچ گیا تھے نشال ختم عبداللہ دیوان میں حسن شام تواری زندگی ہوئے ایڈی وڈی مکان ہو گئی تواری زندگی ہوئے تو سفل دے رہو غیرت مندہ ہو میری سین آلیا رو کے آدھیے بھر جائی میرے دیکھ نہ میرے پے کے رہے نہ میرے ساورے رہے بی بی آدھیے جان دیاں تیرے ساورے اجڑے نہ تیرا پے کا گھر آباد ہونی تو لگی ونجے تے کپے کے خالی نہ ولے سن میری سین جلدی دے نال گالج بھائی پا کے رو رو کے آدھیے تو سا بے شک سچ فرمایا ہی وے او اے پاک بطول دی جائی پے کے لاکھ آباد ہوئن نہیں بھول دی اپنی بسم اللہ میں نو کراں بسم اللہ میں نو کراں او تساں بے شک سچ فرمایا ہی وے اے پاک بطول دی جائی بی بی آدھیے پے کے لاکھ آباد ہوئن نہیں بھول دی اپنی اچھا اچھا پے کے لاکھ آباد ہوئن نہیں بھول دی اپنی چاہی بی بی آدھیے تیرے ویر دے پاک تیج پے کی دیو میں وطی حمیتا دیا ہون پے کے ونیا میں کلو کا کسے نو او پترام تیرے ویر دے بخت چپے کیا ماتم سارے کرو نا یار تیرے ویر دے بخت چپے کیا دی تیرے ویر دے بخت چپے کی آنی ہو میں وطیاں میتا گلائی بی بی آدھی ہون پے کے بنیا وا میں کلا کک سن وا او پترام او ایڈی وڈی مکان ہو گئی مالک تو کہیں دا موت آج نہ کرے میرا مالک بانیاں نے ویلے جتنی مرومین ٹور گئے درجات بلند فرما میرا مالک جو مومنین بیمارن شفا کلی عطا فرما خاص کر میرے چاچے نظر کو صحت علی زندگی عطا فرما میرے لال ملازم دے گھر جو تکلیف ہے مالک دور جتنی ادا ادا رونے پہ ہو کوئی زیادہ انتظار کروانی نہیں جی اچھا اچھا بسم اللہ تیرے ویر دے بخت چپے کی آندی ہو میں ودیا میتا گلائی بی بی آدھی ہون پے کے ونیا وا میں گلا بسم اللہ بسم اللہ لالا کاظم میری ذاکرے جی تو دکھلا رکھا وین کدی نہیں ہدایت مندا میری سین وین کر کے رو کے آدھی تیرے ویر دے بخت چپے کی آدھی ہوا میں ودیاں میتا
خالی ہن پے کے ونجاں وا میں کلا کک سن وا او پتر مویا اچھا تیرے ویر دے بخ تے چ پے کیندی تواری زندگی ہوئے رون دیا کی کون تو زیادہ انتظار نہ کروانا چاہندا جتنی عزادار بیٹھے ہو او تاخت آ بیٹھے جیند آون کیتے محمد دی دھی دعائیں منگ دی ہے جناب مختار تاخت آ بیٹھا غیرت بنو رون دے سارے عزادار بیٹھے ہو مختار کو ابراہیم وانا کھا مولا سجاد پیا دھائی ہر کہیں دا سار آئے تے جن تک ہر مل دا سار نہیں آیا بسم اللہ بسم اللہ بسم اللہ میں نو کر ہر کہیں دا سار آئے اجن تک ہر مل دا سار نہیں آیا جناب مختار اپنے فوجوں کو حکم دیتا ساتھیوں کو حکم دیتا جتنا ہو سکتا ہے جلدی ہرمل کو گو لو جے تک ہرمل نہ سی میں کھانا نہ کھاساں پانی نہ پیساں فوجاں کو لیندیاں رہیاں ہرمل پکڑی کے جناب مختار دے سامنے آ کھڑے جناب مختار تو طاقت چھٹ گئی ہے اندے منہ تے تماچا مار کے آکھے اللہ لعنت کری جیندا 18 سالاں دا برچی لگی اوندی مائی چھاں تے بہ گئی ہے اوندی بسم اللہ بسم اللہ میں نو کراں بڑے عزادار ہو میں نو کراں بسم اللہ جیندا 18 سال دا او کو برچی لگی اوندی مائی ٹھڈا پانی پیتے بابے دے درجات بلند ہوویں اوندی ماں ٹھنڈا پانی پیتے جیندا 13 سالاں دا اوندی مائی ٹھنڈا پانی پیتے چھانت بیٹھی اللہ لعنت کری میں کو دسا کیڑے رنگ وچ اجاڑی ائی اصغر دی ماں دی چھولی اجن تک نہ او چھانت بیٹھی اے نہ اج تک او پاٹھے چھ بسم اللہ شرما کے نرو میں زندگی دا پتہ کوئی نہیں اجن تک نہ او چھانت بیٹھی نہ ٹھنڈا پانی پیتے بھاویں جو اصغر دا قاتل ہا نا اے حرامی رو پیے دیکھ کے آدھے ہیں مختار اللہ دے نام تے رسا اجا او جیندی ودی ہے بسم اللہ بسم اللہ بسم اللہ بسم اللہ اللہ دے نام تے رسا اجا او جیندی ودی ہے اے حرامی آدھے جڑے اکبر کو برچھی لگی آئی اکبر دا وزن زیادہ برچھی دا وزن تھوڑا او بندہ امیر جڑا ہائی نہ کرے سی جڑا جناب قاسم کو نیدہ لگا قاسم دا وزن زیادہ نیدہ دا وزن تھوڑا جڑا جناب عباس کو گرز لگا عباس دا وزن زیادہ گرز دا وزن تھوڑا اے حرام یاد ہے جڑا میں اصغر کو تیر مارا ہے اون والے اصغر دا وزن تھوڑا تیر دا وزن کوئی تو چھوٹی اولاد لے بیٹھے ہو سو بسم اللہ بسم اللہ اصغر دا وزن تھوڑا تیر دا وزن زیادہ بڑی روحانیت علی مجلس ہے توڑ تک نگاہ ہے بڑے عزادار بیٹھے ہو جناب مختار زندہ کو جلا دیتا اندا سر تن تو جدا ہویا جناب ابراہیم دے سردار اجازت ہے میں مدینہ سر پہنچاواں مختار آکھے نہیں ہن تے نہیں مجنا میں آپ جناب مختار سر چا کے مدینے چاہے ایڈو اکبر دا ضعیف بھرا گار چو بہر پی آندا جناب مختار سلام کیتے میرے امام سلام دا جواب دیتا ہے آدھے ہو سے بنی ہاشم وچوں اندر پی آنا ہے لیکن میں تیری منت کرے نا منت لاؤ ایک دفعہ باکر دے بابے کو باہر بھیجو سید آدھے میں کو سنجان میں سجا صدقے چاچا تیرا قصور کوئی نہیں شام دے بازار وچ پھوپھی میں کو نہ سنجان سکدی میں پھوپھی کو نہ سنجان
جناب مختار ہے مولا تھوڑے ویر علی اصغر دے قاتل سر گھن آیا تے میں سنا ہے اصغر دی ماں جان تک ٹھنڈا پانی نہیں پیتا چھان تے نہیں بیٹھی سیدہ کے سچ سنائی ادے مولا میں وقت سوالی بن کے آیا اپنی ماں کو آکھ میں کو خالی نہ ولے سی ماں کو آکھو خالی نہ ولے سی سیدہ دے چاچا آئے تو سجان دے ہو او میری بانی نہیں میری ماں آئے حکم دی جا نہیں منت دی جا آئے میں ویسا منت کرے سا میں یقین رکھ دا میں کو خالی نہ ولے سی ہن میرا امام جلدی دے نال تر پیے بابا اتھا آئے جتھا میری سین دھوپ تے بہ کے روندی بیٹھی میرا امام ماد سامنے آکڑے میری سین پوتر کو ڈٹھے دھوپ تے عقل مار کے رو کے آدھیے سجاد بچڑا اگر کوئی گل منواونی ہوئی مغرب دے ٹائم آویں اتھا دھوپ پہ اگیں رات بدا روندی بڑے رکھ والے لوگ بیٹھے ہو درد والے لوگ بیٹھے ہو بسم اللہ اگر کوئی گل منواونی ہوئی میں نو کراں اگر کوئی گل منواونی ہوئی مغرب دے ٹائم آویں دھوپ دا زور ہے اگیں رات بدا روندے میرا امام وہ کچھ نہیں بولیندا میری سین رو کے آدھی سجا جیڑی گل ہے میں کو جلدی دسا میرا ہاں ہلاندا وے سیدہ دے اماں چاچا مختار آیا کھڑا ہے آواز آندی ہے کلا نہیں آیا ہر میل دا سار گنا آواز آندی ہے ایوے نہیں آیا کھڑا او سوالی بن کے آیا کھڑا آواز آندی ہے بچڑا او کیا سوالی بن کے آیا کھڑا رو کے آدھے اماں او پیا دائی ٹھنڈا پانی پی دھوپ دے اٹھی کے چھانتے آ میری شہر پتر دمو چم کے رو رو کے آ دیے مختار گوا کے ناراض نہ تھی میں شال راوی بخت گوا دے میں دوپ دے ڈٹا ہے وہ پیو اکبر کو میں دا چھانتے ونگا اچھا بسم اللہ ہم مختار دعا کے ناراض نہ تھی میں جل راوی بخت گوالے میں دھوپ تے ڈٹھا ہو پیو اکبر کو میں نہ چھاتے ونیا رمال میں ویچ معاشر دے بسم اللہ بسم اللہ شرما کے نہ رویں اچھا بسم اللہ شرما کے نہ رویں زندگی دا پتہ کوئی نہیں آواز آندی ہے نہیں اما او سوال ہی بن کے آیا کھڑے منت لا دھوپ تے اٹھی کے چھانت جول جے والے چھان دا نام ہے میری سین رو کے آدھی سجاد میں چھانتے ونج باندیاں لیکن میرا ایک مطالبہ ہے اما حکم کر کیڑا مطالبہ ہے بی بی آدھی مختار نال نہیں تیرے نال مطالبہ ہے اما حکم کر کیڑا مطالبہ ہے میری سین وین کر کے رو رو کے آدھی ایک شرط تے دھوپ دو او میں اٹھ دیا توڑے زخم لگنے زخم آتے تو رات یکھیاں دی شارد دے دھوپ دو میں اٹھ دیا توڑے دخم لگن بسم اللہ اتا کربلا بڑھ گئی ایک شارد دے دھوپ دو میں اٹھ دیا توڑے دخم لگن زخمات تو رات یکیاں دیوان ہے وہ بد جا کروان میں جول بہ دیا چھاتے بابا مٹی دے تھڑ پی جائے ماں دے پاس دے کے رو رو کے آدھے نئی رات رک دی او میری آنکھیاں جو میرا دی گی ای جمع نہ دبائے دربار دی پہ صدقے صدقے او دربار دی
دی ہوئے میں را دی کھڑا حسین دی مالا لریاض اتنی مکان ہو سکتی ہے جتنی ازادہ بیٹھو بانی مجلس را دی رہا ہوئے غیرت مندہ جائے والے میری سین چھانتے نہیں گئی اور میرے امام بسم اللہ اچھا بسم اللہ میں نو کرا آلائی رات رک دی میری آنکھیاں جو میرے دیگی جمع نتبائے درب صدقے زندگی ہونے میں راضی کھڑا حسین دی ماں تھوڑے تو راضی ہوئے ایک وین پردے دار اپنی اماما بھینا دی خاطر غیرت مندہ میرے مولا سجاد دی مجبوری بنیے اما چھانتے لال قادم دعا کرے سو میری ماں چھانتے نہیں وین دی میرے امام دی مجبوری بنیے ٹردا ہویا پپی دے کولا کھڑے رو گیا دے پپی اما مختار سوالی بڑھ کے آیا کھڑے واد ماں کوات چھانت جول بے غیرت مندہ پھپی بطری جا ٹور پین جلدی دنال میری سینڈ کور میری آلیا سینڈ آ کھڑیے میری سینڈ رو کے آدھیے بھر جائی میں کو دیکھ میرا ایک سوال ہے میں کو سوال دا جواب دے اصغر دی اما رو کے آدھیے سینڈ حکم کر کڑا سوال ہے رو کے آدھیے میرا سوال ہی ہوئے میری سین رو کے آدھیے دیاں دے مان پیو ماں ہونے نے اب آدھیں دیے جے کر پیو ماں نہ ہوئے نے وقت کون مان ہونے نے بی بی آدھیے والے دیاں دے مان بھی راہ ہونے نے اب آدھیں دیے جے کر بھیڑی انجڑ بنے نے بھی راہی نہ ہوئے نے والے مان کون ہونے نے بی بی آدھیے نروہ والے بھر جنیا مان ہونے اب مانگ کیا مگنا چاہ دیئے میری آلیا سین رو کے آدھے دھوپتے اٹھی کے چھانتے جو دو امرے میری سین ہاتھ جوڑ کے رو رو کے آدھے میں مچھلیاں دھوپتے آئے وہ دریا دی میرا چھانتے بچان محالے تیر بسم اللہ بسم اللہ دوالی زندگی ہوئے میں نو کرا بسم اللہ میں مچھلیاں دھوپتے بسم اللہ بسم اللہ آخری مین جڑے حلقے دے ماتے میں آخری مین کرنا چاہنا غیرت مندوں ان میری سین خالی نہیں والا یا اللہ دن آتے تھکا نہیں تھا آخری مین کرنا چاہنا میری سین خالی نس والا یا آواز آدھیا گھین جلو خبات میرے مولا سجاد پکڑا ہے لال ملازم سین دعا کرے سو خبات میرے مولا سجاد سجاد میری آلیہ سین غیرت مندہ میری سین سارا دے کے بھر جائی کوٹھے ایویں ٹردے آنے میں کو ممبر دی قسم سات قدم چھان دور رہی اصغر دی ماں کربلا دے پا دے مو کر گیا دے اکبر دا بابا ہاتھ چھڑوا ماں وفا یا نہیں رہ دی اگر چھانتے ونیا وفا نہیں رہ دی میری زندگی مکا صدقے حوال دے اکبر دا بابا میری زندگی مکا بسم اللہ اکبر دا بابا میری زندگی مکا میں کمی بردی کا سامنے ترائے قدم تھاں دور رہی جب میری سین اصغر دی ماں مٹی دے بہن لگ گئی ہے میرا مولا سجاد رو کیا دے پھوپی اماں میری ماں کو مٹی دے سما میری ماں دا چھیکڑی وے لائے غیرت مندہ میرا مولا سجاد اٹھے میری سین لپ حل دے ہیں رو کیا دیے میری تھپ دے کبھر بڑا چھوڑے یہاں منہ دجڑی دے لامے جا سنگے سارے ماں دے
ختم کرو او میری تھپ تے قبر بنا چھوڑے یا بنا تجھ بسم اللہ میں نو کرا بسم اللہ او میری تھپ تے قبر بنا چھوڑے اچھا بسم اللہ اچھا سارے ولان کے دماغی بیٹھو ماتم کرو سینہ پیار نہ کرو میری سہروں کے آدھیے میری تھپتے قبر بنا چھوڑے یا منہ دجڑی تے لاوے جا نوچو لے میرے اصغر دے میری قبر دے وچ دفنا اے حضرات